اخفش وی معرفو حق معرفتی دی اللہ نے پیجندلے پلائق پیجنگلے نبوت رسالت نے انکار کی بے قدر خلق دی دریم دار ما وصف اللہ قوسفیم دید اللہ صفت نے نکڑے لائق صفت دا کلے چی دی داویلی چی اللہ نے درالے گلے پہ اس بشر بانے حصیم دا انکاری چی بسل بھی کلی سراؤ کو کنا دا دیر بے قدر سڑے دے دا خدای سی عزت نہ گئی دی ہوئی بشر بانے انزال نازل دل نرازی سل بھی کلی جواب چرے ایجاب جزی کے دے شیخا قل من انزل الکتاب تو اس سے نظر آلے کرے یو مثال دا پیش قوم ستاسو کتاب چا نازل کرے آنگا کتاب چراوڑو موسیٰ علیہ السلام اس ذریعے کتاب صفت گئی چمون خدا حضرت موسیٰ کتاب مانو کنا اتاسو سر زیادے کرے آنگا کتاب نورو پاک کتاب ہو دغلتونا ہدایت و دخل کو دپارا بدلائلہم خلق نہ مراد بنی اسرائیل بھی گرے الف لام اهدی للناس منی بنی اسرائیل لیکن گورا جب خلق یہ تجعلونہ قراطیسا گرزولے و تاسو دی کتاب در پانے پانے سپاری سپاری دی سم کار کرو تورات پیو زینو گنڈلے سپاری سپاری تے جوڑے کرے کارکولم بازے او پٹولم ڈیریم چاوتی کتاب رون آغب راوڑ شکم کے سار فیدے مسئلہ بوا تحریف لفظی نو کرے خدا اکڑو چا گئے سپاری سپارے کرو ٹکڑی ٹکڑے کرو نو سبے کارکو سبے پٹاؤ اس امنا چلکڑی کرو قرآنی سپاری سپارے کرنے اور ختم چکئی اور پانو وہی نصب پانے اور پسیاسی ورواڑی تبدونا اور تفونا کثیرا دیم دا بنی اسرائیل نے چلی ذکر دت تفسیر قرطبی کری دایت دلیل پر ایبان نے کہ تو خدا دے کتاب ٹکڑے کول بلا ضرورت من بلا ضرورت وارو بچی کنا لکانی جنہیں کئی اغیل یو سپارت و سپاری جدا چاپ کے تو قرآن اغیل نشی اچا تولے کو ختمیان ہوتا سے ضرورت تے چی تو قرآن سپاری سپاری جوڑی کری جیدہ سپارے پہ تقسیم کہہ تجعلونہ قراطیس کا وَعَلِّمْتُمْ مَا لَمْ تَعْلَمُوا أَنْتُمْ وَلَا آبَاؤُكُمْ ہوتل شو تاسو تورات کیا مسئلے کہ مخ کے تاسو نے پی جندلے نس تاسو مشران پہ پویزل دا سی کتابو دا چا نازل کرے ناغا سڑے غلی شکا وتوائے اللہ انزلہ اللہ خدا نازل کرو دمر بے قدر سڑے جب بداحت نے انکار کئی نو بیا پریگ دا خلق چی پڑے کی کنا بیا پریگ دا فی خوضہم یلابون چی بخبلو آپسو کی مشغولین خوض دے بس باطل شرک کفر وائے کی یلابون اللہ بھی کی مشغولین وہ پڑے کنا بیاری لگ جائی کار سکئی دائے پر مثال کے اس قرآن پیش گئی ترغیب القرآن صداقت الکتاب ہر گلے جی موسیٰ علیہ السلام نے کتاب تورات ہو تو خدای کتاب ہو نو دغرنگے وہ حاضا کتاب دا قرآن یو کتاب دے صحیح سیر آگلے رس بات دا کتاب دے نازل کرے منگا دے برکتون ڈک دے مبارک سے پوری کفی دیر فیدی پکی دا الفاظ و فیدی مشتریں یو لفظ بانے دیر صحابونے سری کے اپمانوں کے فیدی اشتریں موافق دے دائے کتابون سرچتنا مخیرین وَلِتُنْذِرَ أُمَّ الْقُرَى وَمَنْ حَوْلَهَا وَلِتُنْذِرَ عطف تیرے مخی پمانا باندے ذکر مخی دامان انت اللہ مبارکن لیصدق الذی بین یدیہ مصدق بمانے لیصدق نو وَلِتُنْذِرَ کہ بیان کیا کتاب تو اصل لکلتا ہو شافر دیتا ام القرى میں مکی تاریخ مکہ معظمہ
دا قرآن میں تے درولے کے چم القرآن کے بیان کے اکثر دنیا سے ددے چاپیر دائے تے اور من حول اٹول دنیا تے اشارہ ہے مکہ ام القرآن ذکر قرآن پا مینس کی راو رکھا انور خدا چاپیر راغی تبرسی کنا آکسان چیمان پا آخرت لرین ایمان پر قرآن لرین ادی پخول منزنوں میں حفاظت کئی دیولے ہوئے اور اصل دا دین دائی چی سڑے دخپلا خبت نیری اصلی مسئلہ دار چی سڑی پزر کی دا آخرت یہ رہی کر بس دے بیا ایمانم روڑی اور دے منزنم کئی واحدم یا سی ذکر والذین یؤمنون بالآخرہ ومن اظلم ممن افترى علی اللہ کذبا بیا زجر چگر دا سے خلق ترے دا قرآن دے منزل دانمانی درے مقابل کے نور سے شروع کری خوب دے لے ظالم نے دا چانا چی جوڑی پا اللہ وانے درو کئی نسبت دا شرک یا اسڑے داوی او دا تنیوں باز خلق دائی ہوئی وہ اکڑے شرم ماتا و حالدار جو ہوتا اس نہیں یہ سڑے دا وہ دائی گئی اگر دور کے مسلمت القذاب کڑے وا یمامہ کی اسود آنسی کڑے وا اس مرزائی غلام احمد کڑے دا ماتا وحی کی ہوئی ومن قال سنزل مثل ما انزل اللہ دارنگ آغا دلوے ظالم چاغ داوی زم نازلو رشم پشان دائے چی خدای را لے گلے دا زم نازلو رشم نازلو مراد دا مشاکلتا نے دا زم جوڑو رشم انزل اللہ من بزامک دا تچو خدای را لے گلے دا زم وے رشم گر دا قول دا دعوی بلا دلیل ولی دیتا مکہ کی ویلو مدینہ کی اور تویلو چی فاتو بھی صورت میں مثلے تے چویلی سنے صورت تو آئے گا ویلی نشیب ترو وہی خودیلوی ظالمان گو ولو تراثر دلی تخویف اخروی کتوینی لدن کی آغا اخلرا چی دا ظالمان وہی پس تختو دمر کے غمراتی سکرات و شدائد ملائک بھئی اگدون کی لاسو نقبت دی تشرو پاس ایساؤں نقبل یا ملائکو با لاسو نو تو اگدکڑی ددید قبض الارواح دا پارا یا دا وحل دا پارا بخاری ہوئی باز پیدی مانے وہی بے اخرجو انفسکم دو مانے سارو پاس ہے زجرن بورتا ہوئی یا اخرجو انفسکم زان بچ کے زانو نقبل اسمون نہ کنا مرد بے کو پتا سے حالی ملائک فرائقی بل دار مرد نرستو منگویلی دا اشارات دی عالم برزخ تاوس علیوما تجزون عذاب الہونیم پتا وقت کے چھ ساتھیو باسی کنا نبیا اور تداوی عذاب برزخی دے گا نن سزا در کی تاوس سزا عذاب ذلت پری وجہ چی جوڑا تاسو پا خدای بانے ناحق خبریم پری وجہ چی تاسو دا غدا ایتونن لویم کولا دا ٹول آیت لگے دیشی دا عالم برزخ سرم یادار سے پس قیامت کے برتویلی شیو قالو لهم یوم القیامہ الیوم تجزون عذاب الہون وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادًا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ دا خیاد ملائکو پا قول اتفقا چی اخرجو انفسکم دام احتمال سچدا اس دا خدای طرف مستقل قول ظاہر دار اللہ بدی توئی پا قیامت کے بورتوئی پا برزخ کے بمورتوئی یقیناً تاسمون لرالے یوازیم لکچم پیدا کری ہے اول ذل یوازیم
پرې خو د تاسو هغه نعمتونه چې موږ درکړو ورته شاګانو نه الله اور توي تحکمن چې تو خو یوازې را لیکنه تاسو ورونه ستا پیر صاحب سره نه مولا صاحب سره نه مریدان صاحبان سره نه سره مالونه سره سری در سره اوس ترکتم ما خولناکم ورا ظهورکم لکه او شی چې سړي انسان دا شاته پاتې شي کنه نو دا غینه فائدہ نشي اغسته تاسو نعمتونه تاسو نه شاته پاتې شول دې کې بل اشاره وا یو سړي نه نعمت شاته پاتې شي فائدہ ته نشي اغسته او پښاو ته داسي ګوري ګوري سټ کوک پاتې شي کوک سټ شي ترکتم ما خولناکم ورا ظهورکم او کوک سټوي شاته اوس ګوره فائدہ ته نشي اغسته بل تاسو به زم سپارشان شتره اولیاء شتره بزرگان شتره دیبم بچ گئی کم دی نینو تاسو رستاو سپارشان چې تاسو دعوا کولا چانهم فیکم شرکان فیکم من پتاسو کے او تاسو په مالونو کې د دې برخي فیکم وي تاسو په نفسونو کې او تاسو مالونو کې و تاسو ایله برخي کوله کلب ہم زویلور دائی پنمانے کاؤ کلب ہم چرگڑے دائی پنمانے وار کاؤ کلب ہم نوری شکرانے وار کولے اگر شفاعت سشول رد شفاعت قہری شفاعت ہو کنا اولیاء بزرگان خلقت تقطع بینکم یا کو بین ظرف دے اور تقطع کی فاعل چرے مادہ فعل لا وقات تقطع بینکم وقات تقطع بینکم یا دار چرا بین ظرف دے لیکن دا فاعل پر زیر بین پر معنی دا وصل دے مینز معنی نا دا وصل یقیناً پریکڑیش ستاسو وصلت ستاسو تعلق دا پیرے موریدائم ختم شد اور شستا سنا غاشتا سب دائے کو لے چدا شرکاری تضمنانم شرکا خدا غائب شد ان اللہ فالق الحب والنوام پری کو اس دلائل عقلی پیش کی بیا اصل مسئلہ باندھے ولی رد شرک مخیو کو کن دینا پتہ لے کرے چھ شفاعان نشتریں شرکان نشتریں پدے بانے آخری دلائلم گواری یقیناً اللہ رے چون کے دانوں اڈو کو دانا زمیدار واچی اڈو کے اوکری اور خدا تینا تیغ رو باسی او چاہی کن کم ولی دا چولی شی رو باسی جوندے مرنا موری سن کے مڑی لر جوندینا دے کی جوندے مردغا دانے کا نشن بوٹی راوی سل دو چزم کے نا آیا دو چڈو کی نام وہ چڈو کے رئیس تلے دے داغے شین بوٹی نا گور دے کہ مخرج الحی اسم یاتف کرے پفیل بانی دا دلیل لے جاتف دے اسم پفیل بانی جائزی بلکہ خیستی کل جا فیل دلالت کی پمانا اسمی باندے لفظ دے فیل کے مقصود اصل کے فاعلی کر یخرج الحی کے مقصود اصل کے اللہ رے ذکر اس مخرجو سرکار بیا چون کہ حی اشرف تے میت نہ کنا نو حی من المیت مخکر اور بل رسو کو اگے سر فعل لو ذالکم اللہ فانا توفقون دا صفتون والا اللہ رے دا کار کو خدای کئی سرنگی تا سوڑے سے لکھے گئے دا توحید نبل خواہم تو فکونا من تصرفونا نے توحید بد دلیل وارے فالق الاسبائیم اما کی رزمکی حالات نوست آسمانون و حالات اگر سفلی دلائل ندا علوی دلائل فالق الاسبائیم سمانا طبایہ خونن اشلو لے طبایہ خو کارا کڑے دا مجاز دے
فالق الظلمت الاصباح، فالق الظلمت بالاصباح، چون کے د تیارو نے په سبا سرام تیارے اوشلو لینو سبا تیراویس دارنگ پیدا کرش گرزولیش پی لرا رام والا جال اللہ سکنن پید آرام گرزولے دا سکون پا کیا سلی نورس بک میں گرزولی عثبانن دا پارد حساب للحساب نور بانے میں صاحب چیری شی پس بک میں امانم کی دویم مانا بخاری لکے حسبانن مانے رجومن لشیاطوین دیتم حسبان بھی شیطانان کی اشتری کی دا اندازر دا غذات سے زور اور دے والندے پارسوں دا دا تقدیر دے، تقدیر من عرشے پانداز اکڑے رہے بد دلیل دارے اللہ غذات تے گرزولی ستاوز دا پارستوری دیر پارا چلار پی مو میں پتیرو دا وچاو دا سمندر کی لتہتدو بھی بیا فی ظلمات البر والبحر فستور بانے ہم لا راسلی خواصب سے دستور و تجربے زنگلوں کے پت تیروں کی روان بو سمندروں کے بیم روانی اور دستوری پا لار بانے چی پدی ستوری بانے زمن و شمال تب لرشم چی پدی زمن و جنوب تا لرشم ستوری دا ہدایت دا پا رہے لاری دی یقیناً خکارا بیان کریم دلیلنا قوم دا پارا چیلم لریم بد دلیل دار خاص اللہ ذات تے پیدا کریے تاسو من نفس واحدتن دیو نفسنا حضرت آدم دارنگی دیو جنسنا فمستقر و مستودعون فلکم مستقرون تاز دا پارا زید قراری مشترم تاز دا پارا زید امانت کے خودن مشترم دادا سے لفظون دی چیز دے مصداقات دی کثیر یوم مصداق دار مستقر دے تاسو لرا پشار پلار کے مستودع دے تاسو لرا پرہم دمور کے دویم دے برکت سے مستقر دے پرہم کے مستودع دے پسلب دپلار کے دریم دار مستقر دے پر دنیا کی بجون کی مستودع دے پر قبر کی کم دے وزملے دار مستقر دے معنی زید قراری زید اقامت دے مستودع معنی پحالت دے سفر کی سفر کی کم دے سمجھے لگ وقت پاری کیا وہ دیا کی کر یہ ٹول دے شامل دے قد فصلنا الآیات یقیناً جدا جدا پر تفصیل بیان کروں دلیلنا قوم دا پارا چیز سوچ کئی پاکی قطوانی گورا دستور سرے یعلمون ازدقائل علم پکار دستور پا مسئلہ بارے پوئی چھ علم ادھر کی بیاد نفسنا پیدا کولو مستقر و مستودع رحم مسئلے دے مسئلو دا پارا فقاحت پکار دے ذکر یفقہونا ہوئے تو قرآن سنت پا مغل پوئشی داٹول دلائل علوی و سفلی اس دلائل وسطی بیانے خاص اللہ ذات تیرا اور اولی دبر نمان و بدباران رشتے منہ پائے بانے بوٹی ہر قسم پر یہ بو بذریعہ نبات کل شے بیا رشتری دی مونگا من ہو دد نبات نام میں زمین نبات تراجے کا خضران شنکی نروپاس ہونگا داغشن نبیا حبم و ترا کے بعد دانی پیوبل سوریم دا ضمیرون پر ترتیب سر دی اخرجنا بھی ضمیر و بو تراجے بیا اخرجنا من ہو ضمیر نبات تراجے بیا نخرج من ہو ضمیر خضر تراجے شین بوٹے روت دانے پر پاس سوری کنا غنم دانے تو گورا جوار تو گورا ومن النخل تو کجورنا
دائے دکم جنا من طلحا دائر کسوڑونا تولا پائے کی او کسوڑا ان تک روزی اول بیا چوس پر دلیشینو قن چکونا دی نزدی نزدیم قنوان سی دائے قن چکونا دا جمع دا قنوان نزدیخ کتی و جنات ناتف دے مخی خضرن مانے روباسو نے بوٹنا سشین کی اور روباسو نے بوٹنا باغونا میں دانگورو دارنگ روباسو منگا خونا و رمانا نارم مشتبین یوشانی دا پپان کے ندی یوشان پپن کے اور پمیوا کے دا خونا دا نار پانی نزدیو بنتا لیکن میوے خوندنار سے جدا جاری گا گور دی کہ دانے ذکر کری کجور ذکر کرے انگور ذکر کرو خونے ذکر کرو انار ذکر کرو دا پینزہ قسم دی دا انسان دا فیدو دا پارا دانا شرط دیتا غذائے محضہ ہوئی خالص خوراک کجور شرطنا دیتا غذا مات تفقو ہوئی دام خوراک دے میوڑا انگور شرط دا صرف پاکی حالا زیتون چرے دا تیل لی دون فیدرا رومان چرے دا دوائی دا اصل کی شربت انار جوڑاو کنا خود دوائی دا غذا تا محتاج ہے نو دانے خورام میو تا محتاج ہے نو انگور خورام کہ غذا میوت وار خورے نو کجور خورام کتیل تا محتاج ہے نو خونرا وادام وڑی پا کیا جو دانتا کنا سپور اسلا خورے ہوتا کنا جوڑا شے دوائی کے نو انار خورام وہ رفتن کا نظام دے ذرا پسا انظر الى ثمری اذا اثمر وینعه گورے میں او دہری ونی تام کلچ میں ورو پاسی او پخوالی داغے تام ہی ضمیر یا خواہ نبات تراجے دیں دا ہر نبات میں وی تکورا یا ضمیر اللہ تراجے دیں چاہ پیدا کون کے رہا ذکر اغت اضافت سے رہے یقیناً دیکھے دیر دلیلنا دا توحید ہے قوم در ایمان لریم وجعلوا للہ شرکا زجر سے بیا اور توحید مسئلہ تفصیلاً پیش کی گورا آسمان تو گو رہے دانوں تو گو رہے بوٹو تو گو رہے تاسو خوراک انتظام تو گو رہے ٹول اللہ مادر جو کرے تاسو لگے نا سوک پیریان بلے سوک ملیکی بلے رب کو مشرکین بالجن والملک جعلوا للہ شرکا دا جال اتقال باطل ہی کر گنی دی دا خدای دا پارا شریکان پیریان ہار دار جلہ پیدا کری دی خلق من اللہ دی خالق دے اللہ دی خالق دے یا خلقاو منی دا جنات خالق دے نو مخلوق تا خدای سر شریک ہے مخلوق کو اللہ سر شریک ہے اللہ سر جن شریک کری دا جن اس بات درستو زیراتون کی پارا کی اور بدری پانے بات برازی انشاءاللہ اکبر جن بارہ کی تفصیلاً دا توائم پیریانی شریکان کری دی او پیدا کری اللہ دیم وخرقوا له بنینا دروغ نسبت کری دی خدای تر زامنو دلونو خرق من دروغ نسبت بغیر علم یوصل نشتا سبحانہ وتعالی ما یشرکون توحیدی دعویٰ نو پاکو کنے اللہ پاک الوی داغ ناشدادی والا صفتون بیانی دزوی دلورم وصف کی بالشرکت وصف کی بالبنوت بالبنتیت ددی صفاتنا اللہ پاک دے ولی پاک ننے بدی السماوات والارض مستقل جملے توحید ہوتا دایو جملہ سبحانہ پاک دے بدی السماوات والارض ناشنا پیدا کن کے داسمانوں دزم کے دے عجیب خلقہ پیدا کری دا سو کولی شیدہ سے زامن نشی کولے لونے نشی کولے انا یکون له ولد
تاسو اے زامن لونشتا ولد سنگ کے دیشی رد کی پائے ولد کتو ہے چھ حقیقی دے نو لم تکن لہو صاحبام خزہ نشترے نو سنگا حقیقی ولد تی پیدائش ہوں ولم تکن لہو صاحبا ولد جسمانی وائے ولد حقیقی وائے نو خود صاحبے نشتہ کنے خزہ نشتہ کہ ولد حکمی وائے چاہے تنائب ہوئی نو خلق کل شے اللہ دار چیز پیدا کون کرے اور قانون دار ہے کہ مخلوق ولد نشی کرے ولد مخلوق نشی کرے اللہ خالق دے کنا نزوے داغا مخلوق کو نشی کرے بیا اور ہر شے مخلوق دے نو معلوم ہے کہ ولد ولا نشترے نائب نشترے دار رد مخب ولد حقیقی دا ولد حکمی رد کو وہوا بکل شیء علیم دا رد پسوابینو رد پیسان پبل طریقہ اگی خدایلا سواد عیسان و رد خدایلا کلا ولد ثابتو پر طریقہ اتحاد وحدت اللہ وی اللہ رے پہر سیزبانے عالموں پویا ہوا عیسیٰ پارسمانے نے پویا نو علیم و غیر علیم دوارے یوشے نشی کے دیں سرنگ تاسو داغ ولد وائے ولد اتحاد کو نشی کے دیں اصابین ہوئی کہ ولد دا خدایی نا زولی لیکن پارسیز بانے علم نہیں اللہ لپارسیز علم نشتا اللہ پارسیز عالم ہے کہ ولد خدایی بہرتا شیخ الاسلام ابن تیمیہ داوی خان کہ ولد در قسموں یو ولد حقیقی کہ خزنہ پیدا کی لم تکن لہو صاحبہ یو ولد حکمی جائے تخلق نازولوی خلق کل شے کی پائرت دریم ولد دیسان پنیزبان بالاتحاد حلول اتحادی وہو بکل شے علیم کی پائرت دے نو گورا ولد نشترے ذالکم اللہ ذالکم اللہ ربکم دا اللہ بدیو سماج مخ کے بقرہ کی ترشے ہے دا اللہ تاسو رب دے دا دے صفتون والا اللہ ربکم تاسو رب دے حاجت روائی دے کئی لا الہ الا ہوں نشت لائق دا بندگے دا بلن سوا داغنا بل پیدا کن کے دا ہر صدے نفس بندگی اغلا خاص کہیں دغزاد پار سیزبانی زیموارم دے ڈاکٹر دلہ معرفت تے سبحانہ و تعالی ما یصفون دایو کلمہ بدیو سماعت لفظ بلا کلمہ ولد نشان نہ یکون ولد بلا کلمہ خلق کل شین سلورم کلمہ بکل شین علیم دائے پنجم کلمہ ذالکم اللہ ربکم دا شپگم کلمہ لا الہ الا ہو دا یوم کلمہ خالق کل شین فابد وطم کلمہ ولا کل شین وکیل دا انہم کلمہ لا تدرک الابصار ويدرك الابصار واللطيف الخبير لسم کلمہ دا مستقل ہو گورا دا اللہ شان ہو گورا سمرلوے شان ہے لا تدرکہ الابصار ادراک سے تو ہوئی وہ جو ادراک دی اور رویت پہ ادراک وی لکھی رویت خاصہ رویت مال احاطہ یہ تخاص ہوئی اور رویت عام ہی کنا تو پنفی دا خاص کرنا نفی دا عام نہ راجی زگہ دیکھ ہوئی لا تدرکو الابصار ہوتا ہے نہیں دیولی کہ لا تریہ الابصار لا تدرکو النشیرہ کے رول اللہ تعالی لرن نظرنا تجیو انسان تقول نو خطول وجود دے ولر سر نخپو برولید کنا لیکن نظر دے انسان پا خدای بانے حاتن نشی کو لہم لیدل شی امکان اشتا آل سنت ہوئی تو یہ حاتا ہو نشی کو لے کر دینا معتزلہ دا ثابت کرے جو گورا نشی لی دے اللہ اللہ نظرون نشی لی دے لا تدرکو نشی لی دے تا نوئی
دویم ماندار لا تدرک الابصار نشی لیدے اللہ تعالی لرٹول استرگیم دار چا استرگا خدای نشی لیدے وهو يدرك الابصار اللہ تعالی نی ټول نظرنا تا نظر چستا تخکاری نہ خدای تخکاری رؤیت چلے دا متواتر مسئلہ احادیث سره تواترن ثابت شیدا دنیا کی رؤیت ممکن ہے اور پر جنت کی چرے واقعی کی وہ جنتیان دا پارا تمام اہل سنت مسلک دار ہیں وهو اللطیف اللہ تعالی لطیف دے لطیف مانی درے لطیف فی سنہی لطیف فی الانعام لطیف من ان تدرک الابصار اللہ لطیف دے لطف کی پخپل قدرت کی لطف انعام کی پخپل انعاموں پر رحمت کی اللطیف دے اللہ تعالی باریک دے پدا اس طریقہ سے اب ساری نشیلی دے پدے لحاظ بانے لطیف شو آغا خبردار دے پار سوانے پخپل دان سشے پڑ نشترے دار توحید کلمات تلک عشرۃ کاملہ لفظ جملے لفظ کلمی ہوئی ادی لفظ کلموں تو سوئی قد جاءکم بصائر من ربکم بصائر دے تو ہوئی بصائر ہوئی لکھا ہے چر توحید خبری پکے دی شرک پکیولی کی اور جیدہ بصائر دے برعکس میں نہان نام زنگی کافور خان آئے سڑے تک تو نخل کو لے کافور نم یخو کافور اس بھی نہیں کرنا بصائر سے ڈاگا ہے کہ شرک لکلے رہے انوی والا بصائر یہ خیرے بصائر کو ہے ذرا خبر ہوتا ہوئی تو توحید خبر ہوتا یقیناً ناغلے تاسوتا بصائر داسی کلیمی داسی کتاب جس سبب د بصیرت درانا د زلون دے استاسو طرف د طرف نہ دے فمن ابصر چاچ ولید حق لرا ابصر الحق د قرآن پرانا کے حق ولید پس پل فائدہ را کسو کڑون پال شدے حق نہ نفالے نقصان لے پدیم اور زنیم پتا سبانے نگہبان ذمہارم پیغمبر تو تویا پیغمبر توئی دار چا خواہ منی کا نہ منی تو خود جمار نہیں وَكَذَلِكَ نُصَرِّفُ الْآيَاتِ وَلِيَقُولُوا دَرَسْتَ دا دریم مقام را گئے دیر مودہ چھ خلق لگیاؤ چدا تم مسئلے کے نور سے نہیں دا چھ اولیاء سے نہیں شکولے بزرگان سے نہیں شکولے توحید کہ آخری دی چھ تنگشل نو دی رالن دا فتوو مقام شورو کو دیتا ہوئی مقام دا فتوو رازائی چھ پدا فتوو لگو سو کوئی دا مجنون دے لیوانے دے سو کوئی جادوگر دے سو کوئی شاعر دے سو کوئی وابی دے سوابی دے دا فتوے پہ لگو الکولی وابی سوابی دے مانا استازی وابی کرنا گورا استازی وابی دے دے شاگرد نو دے وابی شکر کلوی گورا دے صفتو نہ کئی دا شیخ الاسلام ابن تیمیہ ابن قائم نو پتہ لگے شرع مجسمہ دے کلوی دا صفت کئی دا محمد بن عبدالوہاب نجدی پتہ لگے شرع مجسمہ دے کلوی دا صفت کئی دا شاہ اسماعیل شہید وغا وابیان پتہ لگے شرع وابیان دا فتوی بدی شروع کی دروازے قسمہ قسم فتوی ہوئی الویا فتوی چ لگئی اول دلیونی میں لگئی مجنون نے اب فتوی چ لگئی نو دا چدا وادی و سوادی رے اور استاد بھی خراب دے دا اعتراض کئی کذالک سر قرآن دا قبخ ہی درتا کہ نبی تے انداز سے ویلو کنا وَكَذَلِكَ نُصَرِّفُ الْآيَاتِ وَلِيَقُولُوا دَرَسْتَ دغرنگے منگا قسمہ قسم بیانو دلیلنا دا توحید مسئلہ دا توحید پا جبا رنگنو سر پیش کی کل پاکلی دلیلن کل پنقلی دلائلن
کله په یو رنگ کله په بل رنگ. زمو خو یو تقریری همیشه په توحید رنگونه مختلفی کړ. قرآن ویلی نصرف الآیات توحید رنگونه بدل دي. یو مسئلہ دا خل قسم رنگ رخ مزور کوئی واحد نہ داول اللہ تعالی رنگا رنگ بیانی معطوف لیر تپٹ لتلزم الحجت علیہم دیر پارا چ حجت پخل کو مانی قائم شیم چدا خلقونه وی چې پوینو وای پاجیبر رنگونم ته پیش کړي کنه ولې نه پويږي. رویت اللہ قیامت کے مومنان اللہ پر جنت کے خاص سے بالکل نور سو کے نشی لی دے قیامت کے نشی لی دے والی دل بل چاند وَلِيَقُولُوا دَرَسْتَان داغ معطوفاً لیبا پٹ عطف کا ندی بتاؤ یا خیر درستا تا دائز دکڑے دفلان کی نام درست دامانا تعلمت من فلان او پتہ لگے دا دا تارا فلان کی سڑی نہیں ذکر دیں او فلان کے خوابی دے او اولیاء نہ مانی بزرگان نہ مانی بس پتہ لگے دے تیم نہ مانی دائی بہ نسبت کو کنا رسول پنے بارک کو نسبت سورۃ النحل کے یوسف دریم آیات کی دی نسبت کرو وَلَقَدْ نَعْلَمُ أَنَّهُمْ يَقُولُونَ إِنَّمَا يُعَلِّمُهُ بَشَرٌ دی ویل چې بشک تعلیم ورکی دلایو بندا دته او بشر دے عمره دے هغه نصرانی دے هغه بت پرستی نه مانی هغه لات منات نه مانی هغه د استاد سے نه دے زکه صحابی دے مرګر ته ور صحابیان نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا درس تدا تعالی پلان کی نہیں دکڑے دے نو پاغا مانے چکا میں فتوے بس بعد پتا بلے گئی اللہ وہی دے کنا وَلِنُبَيِّنَهُ لِقَوْمٍ يَعْلَمُونَ منگا خو قسم بیانو دلائل دید پارا چی وضاحت کو دیا قوم دا پارا چی پوئی پکیم لِنُبَيِّنَهُ قرآن تیل آیات ہوئے دتے ہوئے ولید آیات و مقصد سرے ہو یو توحید دے دا مفرد کو پہ اعتبار دا مقصد چی توحید دے خواہر کلے چی خلق دربان فتوی شروع کی کلبا کاغذون چاپ کی چی دا پنچ پیریان جو دی گورا سوابیان دی وابیان دی کلدا کافر دی پسی منزنے کی دا فتوی بچاپ کی پلانکی سے ویلیو پلانکی ویلی نو داغی جواب دا خودی کئی تب سکیں دی تا دا کارو باسی پر فتو ای دامت دب دے دی ہوئی گورا دے بخالی نہیں یا بتیو لگی خپل کار بپریدی نستڑے بشی چرا دا خلقو تنگ کرے ما سوابی وابی راتا ہوئی پنج پیرے راتا ہوئی زارو کار بپریدم نو یا دری دامت دب دے چمو تکنزل کو نو دیب امرا تکنزلو کی نو جنگ بجوڑ شی نو بیما مسئلہ پادشی دی دامت دری دی دیر پارے کئی اللہ رب خبر رفع کئی ترتیب تو یہ تبے ما وحی الیک من ربک اتبع ما وحی الیک دی خطا اڑی مشغولی دے لیکن تزا پائے پتے شتا رب طرف نہ وحی شیدا زور پتے تابع ہوتا بیان جاری ساتا وحی رب طرف نہ حصول قرآن دے ٹھیک دا فاصلی مسئلہ کے موضوع دارا چ لا الہ الا اللہ توحید رائے روانیت تو پا مسئلے دا توحید پسی چوائے دا خدا نے سوا بل مددگار نشترہم اور پروام لرا درے مشرکان و راستے کوا دی پتا فتوی لگئی دری مطلب دارے شرے غلی شینو غلن نشیم تو خدا مشیت تے پریدا پتے مخا پکے گا چیدی ولی شرک گئی ولو شاء اللہ ما اشرکوہم
ولو شاء اللہ فی ما اشرکوا کہ اللہ وقتے ندی بشرک نہ کرے ما اشرکوا دا اللہ پا مشیت عرض کی پا دنیا وما جاننا کا لہم حفیظا دارت عائشہ و رویت مسئلہ سورہ نجم تے انتظار ہوکے بدہ مسئلہ حدیثو کی ازدکا ہویا تھا تو فتوی مرا لے گئے تو قرآن دفاع مطابق سے خبر راو لے گئے بل سورہ نجم کی برازی تو حضرت عائشہ و رویت مسئلہ شدہ کیو کنے کی بے زائد تپوس کے وما جاننا کا لہم حفیظا منہ چکلے ہو مسئلے تے اشارے بسا اشارہ بکو خان استاد تفصیل دنکو کنی پروزر کینو بیا رویت مسئلہ تکوم بیا پٹو لوز لگی خوب کینو کنینو پلان کینو زان نہ بیا تپوسو نہ کہو گا وما جاننا کا لہم حفیظا وما انت علیہم بوکیل نگر زولے منگا تپدی بانے زموار انا تپخپلا پدی بانے سزموارے گردے کے رد کئی دتو شرکو یو تا اتوائی شرکوئی خلق ایو تا ذاتیوئی کر لاولے ما جعلنا کا لہم حفیظا جعلنا کا منگ نے گردولے تپدی بانے ساتن کے مصیبتن نام خدای نبی لتا اختیار نہ دے اور کرے چخپل امت نہ مصیبتوں نہ لڑکی دافل بلا والوباری درود تاج و شرک جو کرے دافل وبا لکا قرآنی نے نا ما جعلنا علیہم حفیظا حفیظ لی لدفع المصائب کدا سو کوئی چی رسول دے پخپل بانے وکیلی زمواری نمان تعلیم بے وکیل نہ تپخپل پدی بانے زموارے دفیدوم حفیظ وہی بچ کر ان کے مصیبتوں وکیل مانا ذمہ دفیدو نہ خدا گرزولے نہ یہ داتے ولا تصبوا الذين يدعون من دون الله دای تبے سرو کار چلاو کار نہ پاتے نشی کرے دا خلق جنگ جوڑی کا دی بتا تا کنزل گئی ددی دا مطلب دے چتیم کنزلو کی چ جنگ جوڑ شی ہم گئے بدنام کو نہ ادب دکا ولا تصبوا الذين يدعون من دون الله فيصبوا الله عدوا بغیر علم کنزل مکوائے کسانو تا شدا دیو ترا مدد شوید اللہ نہ سوام کنی دی با اللہ تکنزلو کی بدشمن ہے وغیر علم دوجہ دب علم ہے الذین یدعون من دون اللہ ای تو سب مکوائے سب سے کنزل داغی تنقیص داغی د شان نہ کتکول سب سلمان صرف تنقیص عن شان ہر شے دخل شان نہ مخ تکوایا گورے او کنزل خداری چتاری تکول نشوی کنزل اوپر او کنزل نہیں او سب نے سب ویلے کی تنقیص د شان الذین یدعون مثلا یو ولی دے یو پیر دے یو بزرگ دے یا قبر دے داغے او شان دے نو دائنے خو مخ تک ہوگا دا خودی ہوئی چھ دے گورے تکولے نشی مددگار نہ دے ذمہار نہ دے لیکن دامو ہے چھ دا اسی نہ دے اددے اسو رتبہ نہ منم یا دد حیات برزخی نہ منم اس نشی کولے لا تصبوا الذين يدعون من دون الله داد دے تسب ہوئی دام کو کنی دی با اللہ تا کنزل شروع کی دخد بیزتی بکی ادوان ولی بکی بغیر علم نے جاہلان خلق دیا اگر کہ خدا مانی خوش بزت کی راشی کنا خدا تبری کنزل شروع کی مفسرین ہوئی پڑے کہ تعذیب دے دعوت دین نہ پارا چہ دائی کم چیز کے مطلوب کے فائدہ نہ اور کہ غم کا کم شے کے فائدہ نہ اور کہ اصل ہے ہاں دا خبر پورا ہوئے ان وصف الاوطان بینها جمادات لا تنفع لا تضر يكفي للقدح في الالهيه فلا حاجه الى الشتم
دامان دا خبر چلاو سان دی بوتان دی یا دا گٹی دی یا دا قبرون دی فیضا نشور کولے زرن نشور کولے دا خبر پورا رکھا کنزل سلک ہے یہ بعد بیدا پیر بابا پر کنزل شروع کنزل وائے نہ کرو دا گبیان مشرکان میں خدا تک کولے کنزل شروع فیسب اللہ آزمان بیا پیغام تراغ چدے خلق کو خدا تو سنگ کنزل کو دی کو اللہ تو کنزل نہیں کری جواب چاہتا کو کہ نہ مراد کے رسول اللہ ہے کنزل برسول اللہ تقی بغیر علم نام یا غت کنزل شروع کی نہ قرآن پپر وجہ دا کسی کی تکجی خدا مانی نو مانی با کو عدوان کے کلا فزد کراشی نو بیا بخدا تم کنزل کئیم زدیان خلق دیتا ادے مقام کے در عدوان مقام کے روح المانی اگر روایت ذکر کرنے ابو طالب نے چمر کرائے کنا قریش ہوئے زی چلر شو دی سڑیلا دیسی مری بوڑا شیر وطا مرکو چرار وارم مانا کی ذکر مونگا قتلو لے نشو پس درد مرگنا عرب بوئی چلے جون دیونو سے تنوے اسے مرک ابو سفیان ابو جال نظر بن حارث وغیرہ وغیرہ لی وفد ابو طالب لڑا گئے وَتَيَنْتَ كَبِيرُنَا وَسَيِّدُنَا وَإِنَّ مُحَمَّدًا قَدْ أَذَانَ وَأَذَا لِحَتِنَا تزمگا مشری سرداری تادار وارث رے منگا کو خوب سے تاغر او بلے منے کی دینا نبی صلی اللہ علیہ وسلم ابو طالب ورتے حوالہ قوموں کو بنوام میں داستا سرگوران راغلی وی سوائے ابھی تم غوان صدانا والہتنا والندعک والہاک تم گا پریدا زمنا لہا پریدا منگا تا پری تخبل کار کو مخبل کو تم یہ بے سمو ہے ابو طالب وتے انصاف کی خبر ٹھیک قبول ہے اور تو یا رایتکم من اعطیتکم ھذا هل انتم موتیا کلمتا خبر سے گورا داڑو داو کم تاثر لول آیا تاسو برا کہ ما تیو کلمہ موتیا کلمتا ان تکلمتم بها ملکتم العرب وکانت لکم بها لجم کتاسو اغاو من لا دا عربو بمبات جانتے و عجب بم تاسو دپار تابیم ذلت او کلمہ خیمہ او من کاغا مویدان ملکتم العرب وکانت لکم بها لجم ابو جالوی او یوانا چی لفظ بے منوائے کنا یو خود اقتدار دی روبیو کنا اغوط بے قولو لا الہ الا اللہ اوائے کنا ناری انکارو کو پاسے دا گڑ وڑ کنا او تے گور زمگا آلہا دا کنزلنا پنچا کنی خبر نہیں ولا تصب الذين يدعون من دون الله فيسبوا الله عدوا بغير علم یو ختم دے یو سب ختم تو ہی کرنا یو دستی شان بیان ہو شان کو بیان ہوا کہ خدا نے سوا داؤدیائی بزرگان مالک تنفی ضرر نہیں تیس تاسو حجت نشی پورا کولے بعد نشی در کولے تبا نشی در کولے انور کنزل ہوتا مکو دارنگی منگا ڈولی کڑے حرمت تعمل داغیم زینا اللہ زان تا نسبت کیو لی تزین خلقی لے جانا کافر سڑی تخفل عمل خیر سخت آئے گا دیو جنداری او قوم مشر تا چی کنزل کہے کنانا خبکی کنزل سرک ہے صرف چی کم حق خبری اگو آیا رد کہے تنقید کہے نو صحیح طریقہ کوا کنزل چی کہے نو گورے اغبم پسد کی راجی قرآن طریقہ خودے دعوت بعضی تنقید نہ کئی پا مسئلہ آتی کنزل شروع کیا سڑی تا نکو زینا لکل امتنا عملہم اب طاقت ہم خپل مشر خیست سخکاری کنا و تعالی کنزل کئی یا رب صدری پیشی دا خبر بکی پائے مانے چیزی سا عملو نہ کئی
واقسموا باللہ جہد ایمانہم لئن جاءتہم آیۃ لیؤمنن بہا. تابع الزجر. واقسموا باللہ داد مختصر متعلق وارث عن المشرکین مشرکانو نہ مکڑوا اور وائے مکوا آیت پر تعلق حقیب توی وہ داول ابتدا کار کے وہ توی تاسو ما تدیر بیلو زخکار تاسو قسم نو کرے قسم کرو دی مشرکانو پا اللہ بانی مضبوط قسمون قل مشرک ہوئی آیت چکل کل پا خدای قسم ایسے اکلق قسم کرا لدی تلس دلیل سادہ پیغمبر ہے نو خام خاتیب بیمان روڑی چیزا قسم کرے دے دیوے منگلہ آیات راشی نمگا ایمان روڑو ورہ مکتبی جملہ خبریہ نوان ستہ حکم لین جاتو مانا لین جیتہم بیایتن کت دیتا موجد روڑے ندی با ایمان روڑی سچ ستو ملوے سڑے نو سپیش کنا موجد روڑا بتاؤ من قد توتا انما الآیات عند اللہ انما الآیات اختیار دا موجدات تو خدا اللہ سر دے الآیات مانے اختیار الآیات دا موجزات پہ اختیار خدے و اللہ سرئی. سورت عنکبوت کے موئی 500 سے آت کی وقالوا لولا انزل آیات من ربک قل انما الآیات عند اللہ. آیات دی موجزات و اختیار تو خدے سر دے انما حسب تفاری موجزت نبی پہ اختیار کے نہیں رخصان نبی نے شکل معجزات اختیار خود اور اللہ سرے تائیں صورت رات کے میری معجزت نبی پہ اختیار کے نہیں نبی نہیں روڑے پخپل اختیار آیت تفسیر سے 38 وما کانا لرسول نیاتی بآیت الا باذن اللہ. یہ رسول اختیار کی نشدہ چاہتے تزان معجزات پیش گئیں بغیر دا اللہ تے اذن نشی کولے. سورت ابراہیم کے موئی یہود سیات وما کان لنا ان ناتیکم بسلطان الا باذن اللہ. منگا تاسو ته معجزہ نشی پیش کولے بغیر دا اللہ تے اذن. معجزات وی مانا غواړي مانے سره غواړي او خدای سره وما يشعركم انها اذا جاءت لا يؤمنون. وما يشعركم دا خطاب یا مومنانو تو یا مشرکانو تا. مومنان تا خطاب باغ وقتو چی دائی پزلون کرالا چی دی چکم معجزات غواری نو یا خدای راوے لے گی کنا ایمان خوروڑی کنا دی چی سغواری اللہ منگلے رو لے گی چی دی امنی مثلا اللہ مومنان تیو ما یشعرکم انہا اذا جاءت لا یؤمنون. ما یشعرکم من ما یدریکم یا کل دا خطاب تو کافر سر دے لاوت دی غائب کرو مخاطبم کارم ورتوئی چتا سو سب ہوئی گئے کافر ہو چدا معجزات کراشی کم چتا سو واڑے نو بیا دی ایمان نہ روڑی بیا غائب کرو تو ارتفاعت بچی فاول قول ورد ہے. باقی ما یشعرکم انہا سری ترکیب گورا انہا اذا جاءت لا یؤمنون. وما یشعرکم دا استفہام انکاری لا تدرون ما فی الواقع نہ پوئے گئے تاسو پائے بانے چپا نفس الامر کی سری واقع کی سری سب پوئے تاسو پا نفس الامر تاسو نہ پوئے گئے یا مسلمانانو حقیقت باندے انہا مانی وفی علم اللہ انہا
دا خدای په علم کې دا خبر دا چې دا معجزات راشي دا خلک ایمان نه راوړي تاسو ته پته نشته خدای ته پته یو معنی دا وفي علم الله ان اذا جاءت لا يؤمنون ددوین جدید ایمان کو توقع مکوائے خلیل نے نقل لے جاؤی ان پمانا دلعلم راجی کلام کی تقدیر دے معاشرکم ایو شین یعلمکم حالہم سشیطاو سبو خید دی حال دی پا حال بس سبو ہے انہا من لعلہا شاید جدا موجزات کل راشم دی ایمان ران نوڑی تو دا حال سے خبر ہے کہ دیشی کدا موجزات راشم بیا دا خلق نمانی سریمہ مفسرین وئی لا زائد دے ومایشرکم سپوئے دستاسوں ددی با ایمان ماننے پتی خبر ہے چدا موجزات کل راشی دی با ایمان روڑی تو سو خبر ہے چکل موجزات راشی ایمان بروڑی خبر نہیں جدید ایمان نہ مغواڑے معجزات ورلہ بلکہ آڑو راڑو منگا دری زونا ترگیم لائے من کلے چی ایمان نہ روڑی اللہ ہی ددے وجنا وہ پمانا دا عز دے آڑو راڑو منگا دری زونا ترگی زکا چی ایمان نہ راوڑے پدے بانے اول ظلم اول چې د خدای په کتاب ایمان رانوړي سم نشي کنه جګړه مخالفت شروع کی نظرې ووري نظر مووري حق و تنخکاری په حق نه پوي افریقدو دی لرا دری بسر کشای کی سرگردان یہ بدا کہ حیران گڑ وڑ پئی اللہ تور کی ہے تمام 1300 بقرہ کی ولو اننا نزلنا الیہم الملائکۃ دا تفسیر دے دی وما یشرکم ان اذا جاءت لا یؤمنون اللہ تفضل جدام معجزات کراشیم داخل ایمان نہ وڑی داد مذہبیان نی سنگا اللہ ہی کذرا لگم دیتا ملائک یہ واڑی کنے کہ ملائک کراشی دی کل دا مطالبہ کی جم کرے ملائک راشی کرائے لگم ورتا وکلمهم الموتى مڑی وسرم خبیو کی کله دی وی زمگا مشران راجوندی کا ہم کر خبریو کی قدام شي اور جمع کومگا پدی بانے دی ہر شے قبولن مقام یا قبولن دلیل ہر شے او تم مقام کرولم یا حکم مطلقاً مانے معجزتاً یا دامانا کمگا رولی گو دیتا ملائک تا تصدیق دی توحید دا قرآن نپارا مڑی موثر خبریو کی جو خلق دا قرآن رشکی نے دے ہر شیو تدا سے مقامق راشید قرآن دا صداقت دبارا نما کانو لیومنو دی ایمان نروڑی دیز موجزہ نمانی اللہ انشاءاللہ جتنا خدا سی نہیں کل کیا تو خدا پا مشیت کی لیکن باغوں سے اللہ واری ولیکن اکثر ددینا یجہلونا جاہلان ددیان دی دت جہل مرکب مراد یجہلونا سری جاہل مرکب سرد پوینا نبوئی وکذالک جعلنا لکل نبی ندوان دابل کذالک راغ سلورم داول خدری مجانو کارو فتوی لگول فتوی چاپ کول دے پدے اگر زدل چرا پلان کے وادی شہرے دان کے صحابی شہرے وزان سے ساتھ ہیں امیان وطرے کہ مونگ توائنو مناظرہ و سرولے نکوائن ورچے اور پتری کا آغا شیاطین الانس والجن سلورم مقام سید و مقابلے و زخرف القول سر مقابلے داغم مقام کلو یوزنے و مولا راولی نے کلو باغ سر زور کتابی زخرف القول غنطا لگو بوالی گورا دا زور کتابی مارا وڑے اب پدی کی دا مسئلے لکھلے دا
درو کوئی نکلے پکے نہیں غرورن تو کور کی خلق لا کلب ملا تقریر لراو جلسے بکئی گراش طرف خلاف کی جلسہ ہو گئے اور تقریر کا فرمان حکم ہو گئے دامیشی دلی کا دار دور کی راضی سب ابتدائی دور مجان گراؤ کلم ملندرے نے مجھا وہ کلب یودے نے مجھا کلب بندے نے مجھا کلب جلسے جوڑے کرے تقریر نہ ہو یو صوبی امیر و جمعیت کوفہ زما سے لگشنا و مخی اگر زمین پر خلاف کی راوست ما تولی کل چترا دے خود تر مناظرہ کو دلی کلی نہ واپس لڑ گیا یو تر تراغلو تقریر کو خلاف کے زمین و تعلیم و تودرے وہ دلیل پیش کرنا بس غلش تقریر پر دے ادرا امیان ناپاس زمین تعلیم ہوا دستا ہے تعلیم سمجھا شعر عالم دا حالات قرآن کا نا دو انشیات بین علم کی وجہ زخرف القول دا جذبی دمدئی خان جذبی بکی و پیسی بخبل خرچ کی فریق دکی جو آیا درم مایب دمدہ جو فریدہ چی کئی ہے پیسی بہت خرچ کی اللہ ہی ولی خفکے نفادت سے زور دغسی ہمیشہ دا پارا کر ظلم گا ہر یو نبی لرم دشمنان شیطانان دا انسانانو دا پیریانو دا پیریان آغا فمی لیکن دا انسانانو دا مخیم شیاطین الانس انسی شیطانی دا دشمنی دا حق مقابلہ کی لاری دا یہ ڈیوٹی سی یوحی بعض ملا بعض زخرف القول غرورا دت حاصل خودنا تعلیم باطل خودنا سم یہ حاوی وہ تو تیج جو نا خودنا کی بعض تاز درو کو خبروں درو خیر سچے خبریں بعض تقید زخرف القول وہ تیری گورا خبر نہ غفتت جائز دی طواف جائز دیں نظرانی شکرانی جائز دی اعتقاد دلیے تیرے میرے دا جائز دی دا خبر بخی خلق ہوتا زخرف القول زخرف عشیتو یہ درو کل شین حسنتہو و شیتہو وہ باطلن وہ زخرفن بخاری ہوئی یہ اسی ذات رنگ منگور کی خیستہ ہے کہ امین سیسی دیتا زخرف ہوئی پیتل میتلی نپائے پڑے والے دسرو ذرو بور کی خرطی ہے دسرو ذرو برنگ بانے کا دائی پا قیمت بانے دیتا زخرف القول دارنگی دا مشرکانو دا بدتیانو خبری دن نا بالکل باطلی بربادی اور خیر تیکڑی ملمائی کڑی چو خدای ویلی اور رسول ویلی اور دیکھ ثواب دینا پا جمع دوانا دا مولی بچ خیرات دینا والی شپی دا خدای فضل ثواب شیرے فدی بے خیر تکی زخرف القول خبری خی خلقو تا دا صرف آرد آخی دا غرضون بگستی دا سلور مطلب ہے یو مطلب ہے غرورن خلق دو کا قول غرورا مفعول لو لیو غر الناس تیزا پارا چیو خلق دو کا گئیم یہ امیان دو کا کئی پرے امیان زمر فرید رسول اللہ بل ولی تطغى الیہ آفرت الذین لا یمنون بالآخران دید پارا چی کاغشی دلی دے خبر تازونا دا بیمانو خلقو دا آخرت جنمانی دا امیان زان پسیراڑی چی امی سڑے زمان تائیدو کی چی دے مولی چی خبر ہو چی دائی زون اور دور کاغشی نولے ارزاؤں دید پارا چاہی خوخ کی دے خبر لرام آخری مطلب اترا ہے دا دوکے والے کولا دا زون والے زان تمائل کول دا خبر ہے ولی پذیبان خوخا ولا دا ازدکا کولا ولی اقترفو ما هم مقترفون دیر پارا چی کئی خلق آغا چی وہ سپوری کول وہ سپوری دمال شکرانے را کولے اس خات کے بے صابونوں پیسے مدیر را کولے
اور بانگ بانے میں حساب راکو پا نکاح کے میں مرا کولی چیزا کار کئی ذری بل سا مطلب نہیں پلا خبر اکلا کول مقصد لیخترفو ما مخترفو اللہ وی چی کئی نصف صلح خفائے ولو شاء ربک ما فعلوا فذرهم وما یفترون کستا رب وقت ندیدہ کار نشو کولے دا کی دنیا دا فریق دی سردائن چس درو جوڑی کئی دی سرو دی جلتے باسونا مناظریں ہاں دی مناظرہ جوڑے مناظرہ جوڑا کراغے کہ زخرف القول کتابوں نے روڑن درو مروگ روڑن کتاب کے مسئلہ نہیں لکھلے سیزان سر پانڈ راوڑی اسلام کی سے خودے روڈ دیر شی کتابوں سر راوڑی لیکن ہونے خی پکی مناظرہ کی دیو یوم اللہ حکم پکار فیصلہ بس ہوک گئی خواب منگا دوکر کی تو اول سروں جو سریبانے منگا دوکر کی چیر دا دیو بندے نے منگا ادا حکم غلط بشی اب بیدتیونا تو بچان فیصلہ دے ہوگا اب جیو دوانر ثابت دا نبی صلی اللہ علیہ وسلم نا لیکن فقاو تا مستحسنوے لیکن سائر دا کم زیندہ آئی اچھی دا نبی نا ثابت خلقو دیتا ہو قتل نوی دا ہمارے کو تو چل لے پتے پپر ازان پڑھ کر نہ وہ حکم خدا ہے بس آیا سواد اللہ ناز طلب گمبل حکم دی مسئلہ کے حکم صرف خدا ہے بس جابان اعتبار مشترے قطع خدا بسنگا فیصلی لرازی جواب دار ہے اللہ غزات سے رانے کے لئے توسطرہ کتاب قرآن رانے کے لئے قطع کتاب کی وضاحت نشترے ولی نشتہ مفصل دا کو بالکل واضح کتاب نے قرآن بانے پر فیصلہ کردہ مطلب سے کتابوں نے پریدا ہوا ہے قرآن پر فیصلہ کردہ نور علماء حق کی رہی بم دا خبر ہے دا مرگری بخدا پیدا کی والذین آتیناہم الکتاب دا دلیل نقلی سے نیکان مانے استجدا مسئلے کہے نو خدا بدل مرگری جوڑ کی کسان چا علم کتاب ورکڑے آئیم پر یہ پوئے دی شدہ قرآن نازل شے استاد رب تو طرف نہ پحق نو نشے تر شک ان کو نام پدے کی یا پنزود دازاب کے پمن کرین شک ہے تمدہ مرگری دشتہ خیر دے نور مرگری بمرا پاس یاغی بوئی چی بالکل ٹھیک دا پا قرآن پا فیصلہ آئی بوئی نا وائے نکنا پا قرآن بانی زکا فیصلہ را کہ پرے کے اصول صفت علی چاہ صفتونا نہ پبل انسان کشتا نہ پبل کتاب کشتا اغسری وتمت کلمت ربکا پورا خبرات ربتا یو خدا دا کلمت ربتا قرآن دخلے کلمی دا بندہ کلمی سکے دخلے پا کلموں فیصلہ پکائے سنگا پورا دا صدقن فرشتی نوالی دا کتاب بالکل پورا رشتی نے دیں دا بندہ پا کتاب کے کلت دروب راغلی وعدلن دا کتاب پورا دے پیسے بار دے انصاف دا بندہ پا کتاب کے کلت ظلم خبر راغلی انصافی اخو بندہ ہی کر بدار اللہ مبدل کلمات نشتہ سوک بدہ ان کے دخلے کلمات اللہ رش قرآن نے دخلے کتاب سوک بدو لے نشی دا بندہ پا کتاب کی کیدیشی چاہ بدی کری خدے کلمات ولی نشی بدلو لے ذکر اللہ سوری پار سمانے پوئے دے اب سمیع العلیم خواغل پتہ ہو لگے کہ خدے پر کتاب فیصلے پکار وہ خلق کوئی نا پھر مجان چکم خواہی نو فیصلہ باقوا کرو اللہ ہی غلط خبر بنکے وین سوتے اکثر من فی الارض کتاس خبر منے دڑیر آغا چاہ چلی بزمکا کیم دا اکثریت پاس افانی دے یہ ڈیر دنو زکے منو نو کڈیرو پس دے نو گمراوری کی دخدید اللہ رینا ڈیرو بانے فیصلے مکو داس وجو نہیں دا پاکستان دین کی یو تنی خوچ رشتہ ہوئی کر آر ڈیرو نہ ہو رہا ولی دا دیر چیزی دا ندی روان مگر بگمان پسیم
زمانہ دلی سرا دلیل نشترے دا صرف د گمان خلق دی خیال میں دارے گمان میں دارے جلسوں کے خیالی کا یو برا پاسی وہی پلان کے مولئی سے پدخل و خیالات و اظہار تبیون الا الظن خیالات جو ہے منگے نو دا سولے نو ہے کہ پلان کے مولئی سے پد قرآن و دا حدیث دا حق مسئلے اظہار دین نہ کہی دی خود خیالات و اظہار کئی کرنا تبیون الا الظن بڑے مقتدی روانی کی وَيَنَمِ اللَّهَ يَخْرُسُونَا دین نہیں مگر بے دلیل خبریں کہیں ہر کوئی کی اٹکل خبر اٹکل کہی اٹکل سے دوئی پتو خبر اولی نو کہ دلیل پہ واو کناو پتہ خلے نے پتو کو باسی لیکن تکانی جڑے تو کو دوئی کم خبر ہے کہ بے دلیل ہے خود تک دی او تکانو آلے دا مولیانی او کو گمان پسی دی گمان پر شرع کے معنی قائدوں کے دلیل نے بد دارے دی بے دلیلہ خبریں پتو پانے گئی بیتو کا لگیاری بیتو لگیاری سدینہ تپوسو کے کم کتاب کی لکلی اس خاص تاسو مقبرے توڑا ہے کم کتاب کی لکلی کم کتاب کی لکلی کہ تاسو جنازے نہ تو دوا تکین ہے تو خبر کی جی تا آتے خینو او فکار نے انت اورت دے کہ جی مسکینان راغلی وای مو ته کتاب کے خیر تو خبر مکو یقینا تعرف دے خپویا پاچا چوڑی داغ دلارینا اللہ رے پویا پہ ہدایت والوں سورت فہم ایسا ہو تو گورا فہم ایسا سورت کے ترے بابو نہ بھائی رد تیرے شرک پہلی اول باب دے ددے جانا ہے اسل پنجو دے شہاد پورے دے کی پنجو امور پیش کی پنجو خبریں رد کئی پا تحریم دا غیر اللہ ویوزر شرائط پک شرائط کی دارنگ نظر دا غیر اللہ و تدوئی شہاد کی تدو مسئلے ترد کی کلکیات ترغیب قرآن طور کئی یوزر دیرش کی ایوزر ویش کی شددی رسول و خلاف کی تو خدیر کتاب راوالے رانا راوالے کہتے ہو نور وہی بدلے صراط مستقیم ہوتا بل بیا پینزمہ قاعدہ پیش کی فکذالک یو دلیل شاہد کی وکمہ پیش کی بروس بیو ستیر کی آغاز تشیع تبلیغ مینس کے زجر بے انکار رسول یو پنجی شاہد کی اور پینزم سرے تقریب اخروی بیا آیا یو کم دیر شاہد نہ تقریب ہے ویم باب چلے آغا تریو سل پنزو سیاد پوری بھئی پائے کم پنزو مور بپیش گئی اول زجر رد والنظر دغیر اللہ یو سلوت ارشاد گورو دخدینا سوا پا فصل کے پا ڈنگروں کے دبت چادنم شکرانے کی تحریم لغیر اللہ یوصل نا دیر سے یوصل سلویخ تفصیلی آئے کی ذکر کے یا اور پسی عقلی دلائل درے دوئی شمخ کی تیرشوی درے بدل تی بندی شوی یوصل یوصلویخ یوصل دوصلویخ یوصل دری سلویخ دا ڈنگر و دا فصلون و دلائل پی دکا نظرون ہے پرے کے کول تحریمان پرے کے کول یا طلب دا دلائل و دا مشرکین و نایو سلسلو سلویخ کے تاو سرس دلیلی نو پیش کیا کنا عقلی پیش دلیلی دا سرائن نقلی یا ذکر دا تحریم قہری و بنی اسرائیل یہودیانو یو سلو سلویخ کے وعلى الذين عادوا حرمنا كل ذي ظفر ولی زیناهم ببغی بغی مکہ خدا بے دربان حرام کی گرے بھائی یہ حرام کرو گا آخر کی رد پا دلیل باطل مشرکانو مشرکان وی کدا خدا خوخه ان مون بلا شرک نہ کولے خدا دا خدا خوخه ان بس کوی یو سنہ سلیس کی ہوئی دریم باب دے اخرہ پوری بگمور بائی کے پیش گئی اول ذکر تو تحریمات الہیہ یو ستو پنزوسنا راشے جو خدا سے حرام کری ضرورت ہے بیان کم ترغیب قرآن سے پیش گئی
یو ستلور پنزوس و شپک پنزوس کے مینس کی اور دلیل دا کتاب دا موسیٰ علیہ السلام نے اور سلپینزہ پنزوس کے دو موسیٰ علیہ السلام کتاب ہم پدے گوارے تخویف دنیاوی عذاب علی انظرنا یو سلنا پنزوس نمانے اس دا سپا انتظاری سے دا خدای عذاب راشی زنکدن دے راشی علیہ بسمانی پاہ اوکیو پیدا نہ ہوتی آخر کی دا نبی صلی اللہ علیہ وسلم بیان شروع کرے نکلے یہ اسد دوش پیتنا اور ترغیب انقیاد دا احکام دا صورت تا آخری آیات کے اسد دوش پیتا ہر کلشی دا عقیدی اصلاح اکڑا کیا عقیدہ سمجھوا اُسْوِي فَكُلُوا مِمَّا ذُكِرَ اسْمُ اللَّهِ عَلَيْهِ إِن كُنتُم بِآيَاتِهِ مُؤْمِنِينَ بلے مختصر ربط روان نے اگر شیاطین الانس والجن مولیان چری خلق دو کئی اور دروغ مسئلے گئی دروغ و مسئلوں کی یو دروغ داری کہ حلال سیزنا پخل کبانے حرام دا چلم کی حقیقت ربط دایتا ہے سب دائم رد کہنا سب اے فکلوا مما ذکر اسم اللہ علیہ حلال گنے قرآن حلال گنا دیوئی چرگا چر پانگوئی داوئی نہ قرآن خدا مولا لور کہ حرام ہے قدر مان دیوئی پلان کی بابا پڑھ کے با مرغے نہ ولے کار بنے کے میان بنے نہیں سال کے چا حرام کی قرآن تو خدا نم پہ علیہ بس مما ذکر اسم اللہ علیہ غیر تاسو دا اللہ پا حکون مانی مال لرن کی کہ مومنین دا مسئلہ بمانی دارت تحریم دا غیر اللہ تفصیلاً استاس دلی مالکم تاسو کر رہے جنہ پر تاسو دائنے کی آج جنون دا اللہ پائے ہاتھ دارے چھ اللہ وضاحت کرے تاسو دائنے چھ حرام کری بتاسو ما سوا دائنے چھ مجبور شہغیتا کم چیزوں چ حرامی اللہ تعالی وضاحت کرے دے کہ بغیر د مجبور والی نہ حرام نہیں پاگی کے د تتا ندی ویلی دا تاس کم چیز حرام وائے ولے ہوتا حرام قد فصل اللہ تفصیل کرے دے وضاحت کرے دے سمخ کی صورتوں کے پر ترتیب سلام ترتیب نزولی گورے کا ددین مخ کی تفصیل زیاد نہ دیتے تھے سورہ نال کے ددین زیاد تفصیل نشتا لگا تفصیل ہو نحل کی مردار مخرا بینا مخرا خنزیر مخرا ما وحل مخرا اس صورت کی رائن زیاد تفصیل مرا روان قد فصل ماضی کے معنی استقبالی میں تفصیلہ نے بیان نہیں کرتا ما حرما وَإِنَّا كَثِيرًا لَيُضِلُّونَا بِأَهْوَائِهِمْ بِغَيْرِ عِلْمٍ دار شیاطین الانس ورگا یقیناً دیر مجانشتریں خلق عمرہ کی بخبل و خیالات و بغیر دے علمنا خیال مجدار بے دلیل مسئلے کی خلق تھا سار رب ویرے پرے معتدین مانی داری معتدین لحدنا تجاوز کو ان کی وَذَرُوا ظَاهِرَ الْإِثْمِ وَبَاطِنَهُ پر ایک دے اخکار گناہونا بڑھ گناہونا عام لفظ ہے کارم گناہ مکوائن بڑھ بڑھ کے مکوائن تو خدا مانا یا پر دے اخکار گناہونا داندامونو اپر دے بڑھ گناہونا دزڑوں لڑکے غلط عقیدے مساتیں ظاہر الاسم شرک فعلی باطنہ شرک اعتقادی شرک جلی و شرک خفی مدارک اموی یقیناً کسان کی کئی دا گناہوں نہ پٹیا کاران زرد سزا اور کی بما کانوا یقترفون پر یہ سبب سرائے شری کسب کئی ولا تاکلوا دار رد نظر غیر اللہ ہاں یو خبر خیال ساتا ہوئی گرے یو سڑی چرگ لال کرے ساروے لال کرے لیکن تو خدای بنو میں نہیں لال کری تو بابا دن شکرا نہیں وہ نہ خورے گرے مخر دانا چنی یاتری دانا نم پائے وقت زوی کا وقت تقرر یوم السبت ولی وینو لفسق
یقیناً دلی دا خوڑل گورے زیاد گنارے یا دا کار کول چرے دا خود حد نوتلیم دا کفر دے دا نخوری چلتا یہ ولسمہ کی غٹ بانگی لال کری غٹ بانگیانے والا خوراک لراؤستی وہ مخرائنو لفسقن فاسقان ولے خورے جدت زمگا مجانوی چدا جائز وَإِنَّ الشَّيَاطِينَ لَيُوحُونَ إِلَىٰ أَوْلِيَائِهِمْ لِيُجَادِلُوكُمْ اللہ یقیناً سے شیطانان اشترے دے انسانانو یاد پیریانو مجان اشترے اگی وسوسیہ چیخ پل مرگر ہوتا تیر پارا چی جگڑت تا تیار کی جگڑت سرک چیخ پل موریدان ہوتا ہوئی پل مقتدیان ہوتا ہوئی دوار شہری مجا سر جانگو کیا اچھا کچا قتل کنو جمرجوی صحابے نے ویستول نرازی مخیلہ اللہ یہی وقی داتے وَإِنَّ تَعْتُمُوا إِنَّكُمْ لَمُشْرِكُونَ خطاسو شرط دائی خبر و مندان یقیناً تاسو با مشرکان شئیم اِنَّ تَعْتُمُوا کتدے کتانو خبر و مندلا یقیناً تاسو با مشرکان آیت لان دے سجاج نہ نقل لیں آیت دلیل صریح دے پدے باننے من احل حراما او حرم حلالا فهو مشرکون اللہ یو شے حلال کری او خلق حرام وردوئی یا اللہ یو شے حرام کری او خلق کوئی دا حلال لے ولی دا دوبا با حلال کرے وہی چشکون ملال لے خواتی رنگی میں مجزار لکہ آغا حرامون کے لئے پیغمبر دے آغا خدای لے جاغا بالا لولا رامول کئی بل چاہے طاعت سے کہے تحلیل و تحریم کے نو شرک تزے پڑے دایت دلیل پرے بانے کتابی سڑے قرآن والا سڑے خلق شرکو کی نو مشرک بورتا ہے انکم لمشرک دانا نجی کتابی تو مشرک نہ ہے دیو نے کتابی آمد قرآن والا ہوتا ہے انکم لمشرکون او من کان میتن فاحیناہم تا ترغیب و قرآن تا پدے و جبان نے کہ شیاطین خلق پاپسو کی خلق اختفی زخرف القول اللہ ہی راش ہے مقابلہ ہو رہے بندہ رسول ڈالو امتیاز سے جلتا آیا حاغسو کیا غمڑو فتن جننے کو مر سمان مرد مراد دے جاہل مرد مراد دے مشرک آیا غصڑے چی جاہلو مشرکو فاہیے ناہو نمگا معاہد کم وطا قرآنو کو علم مل ورکڑا منتدر رنا دا قرآن یمشی بی فی الناسی گردی دائے طرف خلقوں کے ٹھیک دائے سڑے ہو سپورے مشرک و کافر و جاہلو اس راغ معاہد چھ قرآن ازدکو بس آغای ترخ کی نولے لے گردی و خلقوں تا مسئلے گئی یمشی بی فی الناس قرآن والا خدا قرآن بیان نہیں کرنا یمشی بی فی الناس قرآن ور سریو بیان یہ مخ کے بجاہل و مشرک و نو بکا آیا تا سڑے پشاندہ چا کے دیشی پشاندہ چا چی حال داغ سرے مطلو حال داغ دارے چاغ دے پتیرو دا شرک تننا ندے راوت ان کی دائنا پیس طریقہ مانے او سڑے وہ سم مشرک دے بیدت وہ سم کئی نوزی رنا اور سر نیشتہ دا خدای دے کتاب روزی تینا ندات والا یو شان دی یو شان ندی مانے مشرکان مومنان تا یو شان مگانے دی کہ فرق دے یو سڑے ٹک دا مخیب کافر و مشرک و جاہل با لیکن چو قرآنی تک معاہد شو دید زڑو مشرکان بشان مگانا اللہ کو کتاب رنا سی تاسی خیست شیر کافران زددی عملونا عمل سمانے یہ پتیار دا شرک ادے ہوئی جز پرانا کے وَكَذَلِكَ جَعَلْنَا فِي كُلِّ قَرْيَةٍ أَكَابِرَ مُجْرِمِينَ دا ذریعہ پنزم مقام مجانم زلسپڑے تدربان تقریونا جلسے ملتے ہوشوے مناظرے ہوشوے نائم سملاتا امیان فرم پیسے اخلاص چیر دیپ نازی پیسے ہو وہ چرے بیاسی چل گئی دے سنگ بندو یہ وہ سو
خانانو تویل غواړي، نوابانو تویل غواړي، تاندارو ډیسی تویل غواړي، پر بادشاہ تویل غواړي چې تاسو جاسوس ته سیدي او کله وی ګورا ای تویل غواړي چې د حکومت خلاف، کله ای تویل غواړي چې شر جوړي فساد جوړي، چې دا قرآن دې بند شي، دا لوډ سپیکر دې بند شي، دا دې پینځم موقع دا چل کوي. اللہ وی گورا کافر در پس راوی چلو صد بوجونو نا قیموی خواہ ولے اتداغی اقتدار تم خطر را جمدہ اقتدار تم خطر و توحید کے ناغی سے جرو قائم جرم شو ٹھیک تھا بالکل ای درخواست منظور کرنا اللہ اس دخ پکے گا مان دغرنگی گرزولے حال یو کلی کی غٹان مجرمان داغے لیم کروفیات دے دا پارا چپائے کہ گمراہ کول کئی یم کرون مرادے کنو ویلو یدرون الى الضلال اغی گمراہ کول کئی اغی دا حق مقابلہ کئی اکافر را پاس دلو حق پٹی وقت بندیے سب خفائے چیوں گورا قرآن بند کر لوڈ سپیکر بند کر یا مرگرے تانی تا چت بوت نہ ومایم گرو نے اللہ بین فتم ومایم شرون اللہ دادی مگر چل ون کی مگر پپت زانو بانے کی خوئی گی نا زان تے چل جوڑ کو زانے سوا مگر دسو گمراہی زانے گمراہ کو کوئی گی نا دا کافر سنگ مجرمان آیتون ترتیب تک ہو رہا دا جات ان کے دی جرم کئی دا تمرا غٹ مجرم دے تمرا غٹ تمرا متکبر کہ کل راشدی تا یو آیت دی ہوئی چرے مونگا نمانو تر دے چرا کڑے شمون تا پشاند آئے چور کڑے شرے دا اللہ رسولانو تا آغا مجرمان آگیوی سر رسولی مونگ دے رسول کی کرا باسی نمان سدیت آیاتنا پیش کہن ہوتی ہوئی مستان من لنو میں نہ چرے نہ من مونگ تیرے زمگ مجان ہوئی بے ودا خبر اللہ عالم حیث یجل رسالتا اللہ پوہرے پاغذ ہے جبریخ پل پیغمبری اللہ جخ پل پیغمبر جوڑی کنا اللہ تفتح جداد پیغمبر لائق دے ہر یو سڑے کو پیغمبر کئی نہ کنا دا تمہ مجرمان دید پیغمبر پر زان برابر ہے ہاں اس سیصیب اللذین اجرمو کئی با جرمنا مکرونا و کئی زرد جرسی بات دے مجرمانو تصفقو علی ذلت خدای پنیزوان نے اگیا کافرو کنا خدای بتنا صاغر جوڑ کی اگر ملک یو خطیب و امام دے خدای بے ذلیل کی آگا یو پیر مشرک بین بے آواز کے پلاروں کی گردی مریدان بے نہیں بدنام بشی دلیل بشی سغا آگا با یو تاندارو تیسی قرآن بے بند کری تو وقت پس با آگا داغی مرتبے نخکتا ورزی گی سوک با پیر آپاسی نو بیزت بے داسی شوی چاہتی دا خدای دے کتاب مقابلہ کرے دانتا کافر ہوئی اللہ استسشے تقوی صاغر ہوکے عذاب تقبل اور رسیب پدے وجہ چلی سمکرون کول خلق گمراہ کول ومن یرید اللہ ان یهدیہ یشرح صدرہ للاسلام بس بھی تو خپل بیان جاری ساتا دیکھے اشارہ کئی دیتا سوار دلی خلق باسم پیدا کی مجرمانوں کے بم پیدا کی دے اکابروں کے بم پیدا کی عام خلقوں کے اللہ پیرا تھا آسو کہ اللہ غوارین یحدیہم کہ ہدایت کی اغتاک لکیین فران زیدہ غسینہ اسلام تام یحدیہم یشرف صدر الاسلام اللہ یوزڑی لہدایت ورکی لاول سینہ دے اسلام قبل اولو تکلو کی توحید قبول کی بس ہدایت نصیب سے شرح صدر راج
یا غسوک کہ اللہ غواری یہاں دیو چکل کئیم پرانزی دا غسینا للاسلامی دا اسلام دا تکالیف دا وجیم اسلام کی توحید کی چکم مصیبتون راضی دا سینہ تا کلائی یہ دیکھنا مصیبت دا سڑے کلچ مانا اللہ بچاتا ہدایت پر کی پکے گا مان خاصو کہ اللہ غواری یوزلو چی بیلارے کئیم اگر زی داغت سینہ تنگا ہر جن کو تقید ان کے گویا کے دے ورخی جی باسمان کے کم سڑے جی اللہ تعالیٰ و تا ہدایت نہ کئی بلارے کئیے سبو تا قرآن بیان ہے نویا جل صدرہ سیقا مانے بالقرآن قرآن بانے با داغت سینہ تنگی خفا بئی پہ سیق جن بے تنگی ہر جن مانے غسکی کی بار وقت وقافو نے چیچی تیرا خود خلقوں نے تنگی گا قرآن والوں نے تمرا تنگ دے لکتے ہو سڑی توائے پر خیج شاب غلطا وہ پاؤنوں بانے ورخیجا سالنڈے پہ لگی گا کان نمائے صادق سمادہ مان تمرا خود تنگ شو خود سخت ہے اللہ ہی کذالک جل اللہ الرجس علی الذین لا یؤمنون ذالک منزل ذالک ہر کل جدد سینہ پہ قرآن تنگا قرآن کریم پہ بد لگی غسکی پہ دغ وجن اللہ تعالیٰ دی عذاب رجس عذاب یا دی پلیتی دلانت پائے کسانوں کی مان لریم وہذا صراط ربک مستقیما آزاد قرآن سے ترغیب مانے اکابر مجرمین خلاف بکئی کئی بکنا دا قرآن کریم لا در رفتانا نے غلار دادا قرآن نے غلار قد فصلنا الآیات لقوم یذکرون یقیناً وضاحت سرا بیان کری من دلیلنا قوم دپارا جنسیت دنائی قرآن کی تفصیلی ذکر موجود ہو بشارت سید پارا کور دے سلامتیا بنی زربدرین دار السلام میرے کی جنت تھا جنت کی سے ملائی بل وہ ہوا ولیہم بما کانوا یعملون اللہ تدی مددگار دے دین مومنانو ولی مددگار بما کانوا یعملون وسبب دا عملون سرائے شری کول تعمل کو عمل دا مجاہدے عمل دا دعوت کو مجاہدے کھولا تکلیفوں نے تیرول نہ خدای بہت سر مدد کی